سب توں پہلے اتھوں دی غیور عوام کوں سائیں شاکر شجاع آبادی دی طرفوں سلام۔ پہلے ہک شعر۔ کہیں بدمعاش دے پیر کہیں بدمعاش دے پیراں تے ہتھ رکھ کے بچاؤں عزت۔ کہیں بدمعاش دے پیراں تے ہتھ رکھ کے بچاؤں عزت۔ شرافت ایندا ناں ہے تاں شرافت چھوڑݨی پوسی۔ کہیں بدمعاش دے پیراں تے ہتھ رکھ کے بچاؤں عزت۔ شرافت ہیندا ناں ہے تاں شرافت چھوڑݨی پوسی۔ ہک ݙوہڑا۔ ڈھک کھول کے ݙیو چا، ݙیو چا سائیں۔ ڈھک ݙیو چا، میں بوتل کھول کے ݙیو چا۔ شفقت صاحب، ݙوہڑے تے غور کریسو۔ ݙوہڑے دا مزاج بدلائے۔ آؤ سارے رل کے غور کروں۔ آؤ سارے رل کے غور کروں، ساݙی غفلت کون سنڄاتی ڳئے۔ آؤ سارے رل کے غور کروں، ساݙی غفلت کون سنڄاتی ڳئے۔ ساݙی عزت، غیرت، عظمت تے چپ چاپ جو پھیری کاتی ڳئے۔ آؤ سارے رل کے غور کروں، ساݙی غفلت کون سنڄاتی ڳئے۔ ساݙی عزت، غیرت، عظمت تے چپ چاپ جو پھیری کاتی ڳئے۔ ساݙی فوج بہادر دنیا دی، جیندی اکھ اچ مرچاں پاتی ڳئے۔ ساݙی فوج بہادر دنیا دی، جیندی اکھ اچ مرچاں پاتی ڳئے۔ ایویں ایٹم بمب نہ چا ونڄے، جیویں بن لادن کوں چاتی ڳئے۔ آؤ سارے رل کے غور کروں، ساݙی غفلت کون سنڄاتی ڳئے۔ آؤ سارے رل کے غور کروں، ساݙی غفلت کون سنڄاتی ڳئے۔ ساݙی عزت، غیرت، عظمت تے چپ چاپ جو پھیری کاتی ڳئے۔ ساݙی فوج بہادر دنیا دی، جیندی اکھ اچ مرچاں پاتی ڳئے۔ ایویں ایٹم بمب نہ چا ونڄے، جیویں بن لادن کوں چاتی ڳئے۔ ہک قطعہ۔ اللہ اللہ کرو۔ اللہ اللہ کرو، بت پرستی کرو۔ اللہ اللہ کرو، بت پرستی کرو۔ موت کوں بھل ونڄو، موج مستی کرو۔ اللہ اللہ کرو، بت پرستی کرو۔ موت کوں بھل ونڄو، موج مستی کرو۔ حکمرانو، غریباں دی ہے التجا۔ لنڈا سستا کرو، روٹی سستی کرو۔ اللہ اللہ کرو، بت پرستی کرو، موت کوں بھل ونڄو، موج مستی کرو۔ حکمرانو، غریباں دی ہے التجا، لنڈا سستا کرو، روٹی سستی کرو۔ ہک ݙوہڑا۔ مظہر نیازی صاحب دی نذر۔ عبدالمجید خان نیازی صاحب دی نذر ہے ݙوہڑا۔ ہر ساہ دی راہ تے موڑ کھڑن۔ ہر ساہ دی موڑ تے، ہر ساہ دی راہ تے موڑ کھڑن۔ ہر موڑ تے درد الم آسن۔ ہر ساہ دی موڑ تے، ہر ساہ دی راہ تے موڑ کھڑن۔ ہر موڑ تے درد الم آسن۔ کہیں موڑ تے حوصلے نہ ہاریں، ایہے حوصلے تیݙے کم آسن۔ غم نال ہے رشتہ خوشیاں دا۔ اڳوں خوشیاں تے پچھوں غم آسن۔ پہلے غم دی فصل پکا شاکر، ول خوشیاں آپے ڄم آسن۔ فکر دا سجھ ابھردا ہے، سچینے شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچینے شام تھی ویندی۔ خیالاں وچ سکون اڄ کل ڳلینے شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات روندن بکھ توں سمدے نی۔ انہاں دے ٻال ساری رات روندن بکھ توں سمدے نی۔ جنہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙینے شام تھی ویندی۔ کݙہیں تاں ݙکھ وی ٹل ویسن، کݙہیں تاں سکھ دے ساہ ملسن۔ کݙہیں تاں ݙکھ وی ٹل ویسن، کݙہیں تاں سکھ دے ساہ ملسن۔ پلا خالی خیالاں دے۔ پلا خالی خیالاں دے پکیندیں شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندیں شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کینی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کینی۔ قلم خیرات میݙی ہے، چلیندیں شام تھی ویندی۔ ہک شعر۔ خدایا مہربانی کر میݙے توں۔ خدایا مہربانی کر، میݙی عرضی کوں پھل پھل لا۔ خدایا مہربانی کر، میݙی عرضی کوں پھل پھل لا۔ مخالف بھانویں جڳ ہووے، مخالف بھانویں جڳ ہووے، منافق یار نہ ہووے۔ خدایا مہربانی کر، میݙی عرضی کوں پھل پھل لا۔ مخالف بھانویں جڳ ہووے، منافق یار نہ ہووے۔ ہک پراݨا قطعہ یاد آ ڳئے سائیں کوں۔ نصیب ایجھیں نہ منہ ݙینہہ ݙکھاوے۔ نصیب ایجھیں نہ ݙینہہ ݙکھاوے۔ جو وقت شاکر چا منہ وٹاوے۔ شیطان کولوں میں آپ بچساں، منافقاں توں خدا بچاوے۔ سائیں ہوراں دی حاضری تھی ڳئی، طبیعت انہاں دی صحیح ہے کونا۔ اے سبقت سائیں ہوراں مجبور کیتے۔ مہربانی سائیں، بڑی مہربانی۔ بس۔